سلامتكم. الله يسلمك. باشين صحة شوايا. اهلا وسهلا. شكون؟ كواني. سلامتي ان شاء الله. کمله بجې خمس. محمد. ايه. هذا خط السيامات. سيامنت كي؟ Abdulgani Meiş ji bajarê Dirbêsiyê. Abdulgani Meiş. Temaşevanên Kursat News dîmenên rastûxwe ya gihandina dîl û girtiyên hêzên Sûriya Demokratîk Qesede li xala Mêlebiyê. Dîmenên rastûxwe li xala Mêlebiyê başûrî Hesekê bi 7 kîlometre. Niha 90 êsîrên hêzên Sûriya Demokratîk di nav de heft jin digihêjin Hesekê. Ew xala Mêlebiyê ye. الف الحمد لله على سلامتكم. الله يسلمك. باشين صحة شوايا. اهلا وسهلا. شكون؟ كواني. سلامتي ان شاء الله. Yadê şuurê te çî hestê te çî wê îro Siyamed were. والله شعوريم قالكي باشي رو وكيف وخش قالكي قالكي كيفا ما قشا كيفا مال باتي هات كيفا هافالي وجيراني ودوستي هات وسلافي خوش قشار تشيني وز قالكي جوان ممنون ان شاء الله تحبسيه هن وتشقركيه هن ان شاء الله بخير وسلامة قشلا عليه وغير وكيف تيك بلي قشا تشي يسيلي هب ان شاء الله إن شاء الله خير يا رب. وخشي Xêr û selamet Siyamed jî kê bajarê Amûdê. صعب صعب ربي قربان صعب قربان.